الله هو هو جڏهن ورنديون هيون تڏهن ڳاڙها گل لوميا گل لوميا تڏهن ملنداسين هو تڏهن ملنداسين. غلام بيگ خان، لٽن وارو صابڻ ڪونهي ڪو ڇا ۾ لٽا ڌوئان؟ تنهنجي ته الله پوري ڪري، ٻارهن ئي مهينا توکي کوٽيا. پائڻ کان ته پوء شينهن آن، مان به نه ڌوئينديمانء، مان کي ڪهڙو لاچار آ. پاء ميرا ڪپڙا ته خبر پوئي. هي ٽيون ڏينهن جو صابڻ آندم اهو ڪاڏي ويو؟ مان کائي ويم. هيترڙي چڪي هئي. انهي مان ٻه جوڙا تنهنجا ڌوتم، هن ڀورل جا ڪپڙا ڌوتم، رليون ڌوتم. مان چيو عيد هئي ته متان ڪو مهمان تائين اچي. دل چئي ٿي چڪ هڻي ۽ ڀڄي وڃانء، پر حرام ناهيان کائيندو. بلي! اڳيون ڪا شيء رکجئي پوء ڏس ته ڪيئن ٿو هاٻراڇن وانگر ڌڪين. هروڀرو هاڻي ڪروڌ نه ڪر، مان کي آڻي ڏي صابڻ. گهر ۾ سڪون سان ويهڻ نه ڏجانء. هي ڪم، هو ڪم، ٻارن وانگر ٿي ڇڙو روانء مان کي تون. ڪو آسرو، ڪا اميد آهي ڪن اڃا نه؟ ڇا جو آسرو؟ ٻار جو، شادي کي اچي ٻه مهينا ته ٿيا آهن. هاڻي ڪو ٻار جو روئڻ، ڪو کلڻ، ڪو گهمڻ ته هجي نه اڱڻ تي. جڏهن الله ڏي، الله ته ڏيندو، الله ته آهي رب رحيم، پر ٻار به ته ٿيڻ کپي نه. حالي ته اهو توهان موجن مستين ۾، جڏهن اڌ وهي ۾ آيؤ، پوء چوندؤ ته امان تون صحيح پئي چوين. ماسي موران توهان سچ ۾ ائين آهيو يا توهان سان اهو ڪنهن ظلم ڪيو آ؟ خدا جڏهن ڏي نه. جائي چري آن ڇا؟ ٻار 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 ڀنڊي لائي ڏني ٿي. ٻار خدا جي هٿ ۾ هوندو آ ڪن هن رن جي هٿ ۾ آ ته پاڻ وار ڄڻي. ڇا ڪا اچي ڇتيون ٿيون آيو. هيڏي تون جو مان کي هي مهڻا ڏيندي آن ته تون پاڻ ڄائين واري ناهين ڄائين واري ناهين ته توکي مان اڄ ٻڌايان ٿي پئي. مانجي به هڪڙي ڌيء هئي ويچاري. شادي شس ٻه سال ان مائي کي ٻار نه ٿيو. انهي کي به اهو ماڻهن جو اهو ته ٻار نه ٿي ڄڻي ٻار نه ٿي ڄڻي. ڀلا ڪاڏو آڻي ٻار ائين. پوء مڙس به جيڪو آهي سو هن کي طلاق ڏئي ڇڏي ته ٻار نه ٿو ٿئيس ٻه سال ٿي ويا آهن. نه گهر ۾ آسرو ڏٺئين نه ڇا. اڳي مرد به هوندا ها ڏنگا. پوء ڇوڪري وئي ڪري ۽ درياهه ۾ پاڻ کي اڇليو. درياهه ۾ جو اڇليو مان به انهي مهل پاڻ کي جوان سمجهندي هيس. پوء جو ٻچي جو ڏک ڏٺم. پوء ته مان به جهڪي پيس. پر ٻار امان ائين ڪونه ٿا ٿين. هروڀرو تان ماين جا قد ڍينڊو لائي ڏنو آ. ڏاڏي بلڪل صحيح پئي چوي. هڪ عورت ته ٻار جي لاء پهريان ئي پريشان هوندي آ ۽ جڏهن اسان ان کان اهو سوال ٻيهر پڇندا آهيون ته ان جو دٻيل جيڪو سوال آ ذهن ۾ اهو وري اڀرندو آ. ڇا ٻار جي ڳالهه، ڇا مان سان ٻه ڄڻيون اٿي ۽ جهيڙو ٿيون ڪرن پيون. اسان آئي بس ڪئي اسان جو ڳالهائڻ توهان کي نٿو وڻي پيو. اسان کان جو سو رنا ڳوٺ جو اچي پڇنديون هون ٻار جو، اسان ته ڪڏهن ڪنهن سان ڪونه اٿي ڪري ائين جهيڙا ڪياسي. تان ڀلا هڪڙو لوظ ڪڍ ته ٽپا ٿيون ڏيو. ڪو لڄي ٿيندو آ، تون وري اڃا اسان تي ڪاوڙ ڪر. هاڻي هڪڙو ڪم ڪر، جيئن ڪڪڙي آنو نه لاهيندي آ ته مڏي ڪاتي رکي ۽ سوڻ ڪبو آ نه ته آنو لاهيندينء يا نه لاهيندينء، تون به نونهن سان ڪر اهو سر. تون به ڪاتي مڏي رکي ۽ سوڻ ڪرينس ته ٻار ڄڻيندينء ڪن نه ڄڻيندينء، پوء ڏس ته ڪيئن ٿي ڀؤ ۾ ٻار ڄڻي. ماسي نو آفينس. آئي سولي سنڌي ۾ ٻڌاء. رنا هن بهانن تي ته چئي اسان ته سمجهياسين ئي نه. ماسي مورا ٻار جو پريشر مون تي نه رکو ڇو ته اهو منهنجي هٿ ۾ آهي ئي نه. آئي مان بس ڪئي. جيئن وڻيو تيئن ڪيو. بس مانجهي تان جند ڇڏيو. بابا بابا منهنجو نه ڏند لڏي ٿو. واهه ڙي واهه هاڻي تون کيرو ٿيو آن نه. وري جڏهن ڏند ڀڃندين ته پوء ٿيندين ٻڙاندو، وري چوڳو، وري ڇڳو. بابا ڏند ڇو ڀڄندا آهن؟ لول ٿو کائين نه گهڻا، ڏند پوء تنگ ٿي ويندا آهن، پوء ڀڄي پوندا آهن. لول نه کائون ها ته پوء نه ڀڄندا؟ ٻيون به ته شيطانيون کوڙ اٿئي نه، سڄو ڏينهن اس ۾ رلين ٿو، سڄي خرچي شيء ۾ کپائي ٿو اچين. پوء ائين چئو نه ته مان ڇا به ڪيان، ڏند ڀڄندا رهندا. هاڻي موڪل اٿن، ڀلي ڀڄن ته ڀڄن، مان هنن کان هر شيء ڇڏي ته نه ڏيندس نه. او ڍيٻري، وري ڇا کٽو؟ آئي ڪڪڙي ٽان ٽان ٿي ڪري، انهي کي وتو هوندو آني، انهي کي کاري ۾ ته واڙ. واڙيانس ٿي امان. کاري ۾ پاڻي ۽ ان ڪڻا ڏجانس. جهٽ کان واڙينديمانس، ڪهڙو اتي ننڊ جو سوپو هڻندي. نوران جي ڪڪڙ به ته ائين هئي نه، ويچاري کي وڌئون آني ڪا ان ۾ کاري ۾، مايون لڳي ويون پنهنجي ڪم ڪار ۾، جهولا ڏسندي پئي ته کل ٿا ساڙين، ڄڻ باهه جي ڄر جي سامهون ويٺا آهيون. بي زبانن تي قصاص نه ڪيو ته امان تون ڪهڙو مانجي لاء وڳ لنڊو ڪندينء؟ امان ڏيانس ٿي پاڻي ۽ ان. منع جي مٿو به ڪو ٿالهه جا وٽي پاڻي جي ڀري رک. خرچ ته ڪونه ٿو اچي اسان جو. مڙئي ثواب جو ڪم آ اهو به. تان ڀلا نئين مون مسلمان ٿيا آهو ڇا؟ لک لعنت نه هجئي بي بڻيادي بي نسلي ڍيٽ. ڇڙو ٿي پنهنجي ڪم ڪارين ۾ آ راندوگر ٿي آ اسان ڪا. تون مانجي هن مهل ڪم ۾ نٿي اچين ته سڀاڻي ڪهڙا تون مانجي لاء وڳ لنڊا ڪندينء. اهڙي هئين ته پوء نه ڄڻي ها نه ميڻا جو ٿي ڏين. خبر ته ڪونه هئي ته اهڙي نڪرندينء. تو جهڙي ته آهيان، توکي خبر نه پئي پوي ته تون ڪهڙي آن. تون مان جهڙي شيندينء. مان توکي پنهنجي پير جو مٽ به نه ڪيان. تون مان مئون پيدا آهين ڪه نه مان تو مئون پيدا آهيان. امان پيدا ڪيو ٿي باقي ميڻن سان ته تون ماريندينء هڪڙي ڏينهن. ڇڙي جک ٿي هڻي نه، هجي سوٽي ساڻ ته گڏهه گوهي نه ڪري. پادر لاهيان ته پوء تون ڏس ته ڪيئن ٿي مان سان ڳالهائين. پادر نه تيلهون تون مٿي تي چڙهي وئين آن. ماء سان ائين ڳالهائبو آ. بيستي ڇوري. ٽر شيطان ٽر، ٽر شيطان ٽر. چاچي مايان سڪينا. الائي آئي مان چيو هي ته ڪڪڙ واري معاملي کان پوء ايندي ڪونهي، پوء هي پڪ ڪو شيطان آ، جيڪو عبابت جي ٽيم تي اچي گمراهه ٿو ڪرڻ چاهي ماکي. انهي ڏينهن به آئي هيس چاچي پر تون نوران ڏي ويل هئينء. بس جنهن کي الله رکي، انهي ڏينهن ته بچي ويس، اڄ ته ڦاٿس نه. چاچي مان تنهنجي گنهگار آهيان، ماکي معاف ڪر. ماکي موران به معاف ڪيو آ، هاڻي تون به ماکي معاف ڪر. اها ڪڪڙ جيڪا تون کاڌي، اها ته مان ابي امان جي نيت ڪري توکي واٽ لاهج ڏئي ڇڏي. پر جي تون اڳلي دفعي مانجي ڪا به شيء چوري ڪئي ته ٽوٽر تي ٽرينڊ هڻائي توکي بيستي ڪنديسانء. اهو مانجو زائفاڻو توسان واعدو آ. هي ڏسين ٿي نه سينڌ مانجي، جي نه ڪيم توسان نه ته تون مانجو نڪ اچي پاڙ مون وڍي وڃجانء. چاچي تون وڏي آن، تون مانجي ماء جو سن آن، تون مان تي رنج نه ٿي. باقي اهو آ توسان اهو زائفاڻو واعدو آ ته سڪي کڻي بک تي مري جا پاڻي ڍوڪ تي گذارو ڪري. وري نه هي در هي گهر سڪي چورائيندي ڪو ڪڪڙ. هي گهر مانجي لاء حرام ٿي ويو معنيٰ ائين سمجهه. اڃا سڪينا جو لهڻو آ ڇا ڀلا؟ بس مان توبهه ڪئي. عيد جي وڏي ڏهاڙي به رنم. روئي روئي ڪن ڪيم مان. بس پوء وري ماکي ڀؤ بيٺو هجي. مان چيو مانجو ٻار نه ڇڙي پوي. توکي ته خبر اهي چاچي مانجا ٻار بچن ئي نٿا مس مس الله ڏنو آ. پوء بس انهي ڀؤ ماکي ماري ٿو پيو. ٿورڙو سور ٻرو ٿئي ٿو ته اهو ماکي ڀؤ وٺي ٿو وڃي. الله تي رک، جنهن ڏنو ٿي اهو ئي بشڪ جو ڀاڱو ڪري ڏيندوئي. باقي گهڻو رل نه، توکي آ رلڻ جي عادت، پوء ويچارو غريب ڪاٿي داغدرن ڏي ڀڄندو وتي. اهو ته آهي چاچي، پر منڍ مان ڪو ايڪسرو ڪرايان ته سڄي خبر پوي نه. ڪرائي ڏس امان، الله مالڪ آ. غلام بيگ ڇا ٿو چوي؟ ڇا وري ڇا چئي، مڙئي هلي ٿو پيو. هروڀرو به جهيڙو نه ڪيو، اڳلو به ته ٻار ائين تون ضايع ڪرايو نه. مرد کي غصو گهڻو ايندو آ، هوڏو هن ڳالهايو، هوڏو تون ڳالهايو، پوء هن ويچاري به توکي ڊاهي رکيو. پوء اهو ٻار به جان ڇڙيو وڃي جان ڪريو. هو پوء مان کي ڪجهه به چوي مان ٻڌندي وتان. آئي جواب نه ڏبو آ، ڌوندو وتي. ٻار جهڙي شيء آ، ٻار هر هر ٿورئي ڄڻبا آهن. باقي مڙئي هڪڙو گرم ٿئي ته وري ٻيو ٿڌو ٿئي. ائين ته ڪونه ته مان به ڳالهايان هو به ڳالهائي، جهان ائين ته ڪونه ٿو هلي. چاچي توهان جي دؤر ۾ ڪيئن هوندو هو؟ آئي اسان جي مجال هئي مڙدن جي اڳيون ڪڇڻ جي. پري کان ڏسندا هئاسين لوڙهي کان ته مرد ٿو اچي نه ته کڻي گهر ۾ ٻائيتال ڇو نه هجي، چپ ٿي ويندي هئي، ڄڻو نانگ سونگهي ويو. اڄوڪيون چون ته اسان ٻه پير اڳتي نڪري وڃون، ائين ته ڪونه هلندو گهر. ڪاڏي ويا هيؤ؟ مڙئي روزگار جي ڪڍ آهيان، ڪاٿون ڪا واهه ئي نٿي سجهي. سپاهي جي لاء 7 لک ٻڌي بيٺا آهن. 7 لک سپاهي! اهو ئي پئسو ماڻهو ڪاروبار ۾ هڻي ته ڪروڙپتي ٿي وڃي. سرڪاري نوڪري سون آ، سڄي عمر ويهي کاء، وري رٽائرمينٽ کان پوء پينسن الڳ ٿي ملي. اها ئي سوچ اڄ جي نوجوان کي اڳتي وڌڻ نٿي ڏي. ڀلي توهان جي پگهار هڪ لک روپيو ئي ڇو نه هجي، پر ڪوئي به نوڪري مان مٿي ناهي چڙهيو. ها لول کپائي مان بنگلا ماڙيون اڏيندس نه. اڻ پڙهيل آهيان پر خبر هر شيء جي پئي ٿي. خبر پئيو ها نه ته اڄ فائل کڻي ۽ ائين نوڪري جي ڪڍ نه وڃون ها. بلڪه ٽوئيٽر تي hashtag Sindh rejects bogus domicile جو ٽرينڊ هلائڻ ۾ توهان به شامل ٿيو ها. اهو وري ڇا آهي؟ سنڌ ۾ ٻاهريان ماڻهو اچي ڪري ۽ هتان جا ڊوميسائل ٺاهرائي سنڌ جي مقامي ماڻهن جو نوڪرين تي جيڪو حق آهي اهو ٿا کائن ۽ ٽوئيٽر تي ان جي باري ۾ لکڻ سان اهو آواز اٿي سگهي ٿو. وارو ڪر ڀڻا، اهو ٽوٽر مان کي وٺي ڏي. ڌارين جي ماء کي ماسي ڪيان، اسان جا حق کاڌيون ويٺا آهن. اهو ملندو ڪاٿئون ٽوٽر؟ رانديڪن جو دڪان آهي نه شهر ۾، ان جي ڀرسان پنساري جو دڪان آ. ان کي چئو ته توهان کي پنج ڪک ٽوئيٽر جا ڏي، جيڪو توهان کي کير سان کائڻو آ. سڻائي ٿئيو، توهان چئو ٿا ته مون کي هر شيء جي خبر پئي ٿي، پر توهان کي ڪنهن شيء جي خبر ئي ناهي. چڱو مان ڪنهن سنگت واري کان اوڌر تي وٺي ٿو اچان ٽوٽر، پوء اهو مان کي ڪري ڏي. سنگت کان ٽوئيٽر وٺو ٿا ته ان ۾ پيٽرول وجهرايون اچجو. جيئن بائيڪ وٺندا آهيو ته پنهنجو پيٽرول ته وجهرائيندا آهيو نه. 50 جو هجي يا سو جو هجي، 200 جو ۽ سنگت کي به ٻڌائجو ٽوئيٽر جي باري ۾ ته hashtag Sindh rejects bogus domicile.